بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أسعد الله صباحكم ومساءكم ولياليكم أينما كنتم وحيثما حللتم، ولا الله سبحانه وتعالى تختم إله سبحانه وتعالى يكون ما يرو عدي لبنيك الله كقاضو عدي دل الله وفيه أنت بحر الله ديقو أنت بكت الله بكسي أنت لما الله نحرسته واردين تين الله نحرسته أمان الله نقدر نحرسته دل كين إله سبحانه وتعالى ينوبت بادي een marka ugu horeysa ee waxa ku cudur daaranaya safar baan ku jiray geedi guriga baan ka guuray guri kale aan u guuray een de guriga waa iska banaaya waa cidla background-kii iyo qaabkii alaabteedii aan ku soo gali jiray ma haysto marka intaan ka cudur daaranaya dadka isoo wacaya telefoonada een kama jawaabi karin geedina waa ku jiray doorashadana waa daawanay marka waa iska garan kartaan halayga raali ahaa een marka labaad waxaan u hambalyeynayaa umada Soomaaliyeed meel aad joogtaan waxaan idinku hambalyeynayaa inay dhacday doorasho xilkii lagu lala kala wareegay iyadoo haba yaraatay aan wax dhibaato ah ka dhicin oo si nadiif ah oo amni ah lala kala wareegay een waxaan marka labaad u hambalyeynayaa madaxweynaha cusub ee la doortay mudane Xasan Sheekh Maxamuud oo mar labaad loo doortay inuu dalka Soomaaliya hoggaamiyo oo madaxweyne ka noqdo jamhuuriyadda federaalka Soomaaliya waxaan leeyahay hambalyo madaxweyne ilaahay waxaan ka baryayaa subxaanahu jalla fi culaah laba arrimood inuu kugu kaalmeeyo kow inuu xilka kugu asturo aadan ku ceeboobin labo inuu kuu sahlo oo kugu caawiyo oo kaala shaqeeyo ilaahay subxaanahu kuu fududeeyo inaad ka shaqeyso soomaaliya meeshay hadda taagan tahay inay ka horumarto oo ka sara marto mooye inaysan dib u noqon labadaa qodobba kugu ducaynay waxaan kuu ballan qaadaynaa aniga iyo intiila fikrada waxaan anigu aaminsanahay dowladnimo ma aaminsani mucaarad ma aaminsani xag xagasho afar sano hore baad dalka xukumaysay wax badan baan kaaga soo horjeeday weligay mucaarad kuma kicin mana aaminsani mucaarad waxaan kula talinayaa taageerayaashii dowladdii hadda dhammaatay oo uu madaxda ka ahaa madaxweyne Maxamed Cabdullaahi Farmaajo ilaahay madaxiisa ha raajiyeen in ay dowladda cusub taageeraan oo ay garab istaagaan oo waxay ku hagaagsan tahay lagu taageero wixii ka khaldamana looga naseexeeyo si weliba qarsoon waa u naseexeyn jirnay dowladdii hore laakiin qarsoodi bay u badnay waana sida saxda qarsoodi ayay u badnay mucaaradada ma jecli sida aan uga soo horjeeday dadkii mucaaradka ku ahaa dowladdii hore ayaan haddana uga soo horjeedaa cidii mucaarad ku noqota dowladda cusub oo la doortay marka koowaad waa in waqti la siiyaa marka labaad waa in talo iyo tusaale lala garab istaagaa waa in loo iftiimiyaa waxa ka khaldan mucaaradu waxa la yidhaahdaa in la saxo waxa khaldan waxa fiicanna la taageero saasaa mucaaradu yidhaahda laakiin qaran dumis weeye in dowladnimada lala diro insha allahu aniga layga heli maayo asxaabtayda iyo dadka aniga i taageersana waxaan ugu baaqayaa mowqifkaas inay qaataan kulligood meelay joogaanba aan u soo noqdo Xasan Sheekh laakiin aan ka hormaro Maxamed Cabdullaahi Farmaajo Maxamed Cabdullaahi Farmaajo waa u hambalyeynaya waxaan ugu hambalyeynaya inuu intuu awooday isku dayay inuu shaqeeyo waxaan xasuustaa dadkuna ay xasuusan doonaan iyadoo uu jiro mucaarad aada u ba'an tafahal la isku dhagan yahay haba yaraatee dowladda aan jaanis la siinayn wax alla waxay samaysana wax laga sheegayo sax iyo khalad inuu wax badan uu ka qabtay dalka inuu dhaqaalaha isbeddel weyn ku sameeyey inuu musuqmaasuq ila dagaalamay inuu almost askarta sida ugu badan oo loo dhisi karay u dhisay inuu dhaqaalahoodii kordhiyey inay mushaharkii qaateen cid alla ciddii dowladda u shaqaynaysay bishaan may oo aan hadda ku jirno inay qaateen mushaharkooda intii ka horreysana ay qaateen horeyna aysan u jiri jirin oo dadku mushaharka ay waayi jireen dowladihii ka horreeyay oo dhan maaha tii ka horreysay keliya kulligood ay waayi jireen dadku mushaharkooda in deynkii la cafiyey oo ay ka dhiman tahay hal sano sababtuna ayna ahayd inay ka shaqeeyeen nidaamka dhaqaalaha arrintaa darteedna ay ku kasbadeen in ay ku guulaystaan in deynka laga cafiyo laba bilyan oo dollar baa meesha ka baxday saddex bilyanna waxay saaran tahay dariiqii March 2023 waa la cafinayaa deynka madaxweynaha cusub waxaan ka baryaynaa oo ka codsanaynaa
أرنت دينك إن على قسم وعلى ثابر إن المسق لا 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 أقولان إن لا لدق على ما عد الله عدي إسكود إذا أرنت إني فشلت سوم حيا له دي دينك ولا ما له سومالي وح أفر ما يسوي دعه إن إنفستمنت هشوف إن دين يدو قادته ودين اللي يقولها ما دام دين اللي يقولها لنا أمريكا إن دين قادته إن تدخل لبيس وحان دولة دي هرة وفرماج ومدح لك آها كو أمهاني يا إني سننقون ديكتاتر سيدا أي تعلايين ضد بضن ومدحوينها بيرسنا لأنعب لكن أن شقدي سنبعي وكو إيه دي جريوها ديكتاتر ديكتاتر حلم وريتيو إيضو عن بلايا لأن مركو كو أمهاني يا بحرون تيني يا خير يا براكو يا برواكو ويوكا بانكر ووقبتي مستقبلك يا تاريخ دا حسن دون تأوحي ووقبتي ووهقادي وهي كحوم هذا تاريخ الحسن دونها، أنا أقول لا تنتشرني، وأنا على ننتشرني، وأنا سينتشرني، وحنا كو أمانية رمتي، إنه ثلاثة نجاق هذا تشري، ما دام أن ندنك له هين شخصية، إنه ثلاثة نجاق هذا تشري أو نأمن تشري أو نقول أمن تشري أنا صحن هاي، مركزنا أو نجاق هذا تشري أو نكوها جاقي تشري واحدة نكوها جاقين، تلوين كان سيني، هذا وينها أصب مركز. وحن أقبلن قادينا إنن إن شاء الله تعالى سولوينه إنن وقت سينه إنن غشقينه إنن تاجرنه أو تاكلينه معارضي وأنا وحقك أبنان دون تهوس ببلغ ما وخاص كان الكاس نحن رافرو إن كوجد بنكرنه أدينتا إيو عنانتا إيو توسينتا دن كملهم شخصية ما نكرمه هدي عن كذا البنان يونس حتى ك حتى الدولة دي هذا دماغي حتى قف كموا هستين مرة بدل بعد إن تي إيه ما دين وحي رادين مثلا وين هاد سكول حرنتين وهاد لا هاد كرتاي شقى مين ما يعني مركا إن بدل بروش هيك هو اللي جاي كلام هاد من واحد بير سنة وعني جاي أي واحد بير سنة قف كلوه واحد كلي وأنا كلا هاد لا واحد نيج كرتاي إن كلا هاد لقف لي بعد تيسن ودي بعد تكون عادي وأنا لا يا هلاو قف كهلاو جرمدو مثلا وين واحد جو باقي إنه دجال رسمي اللقب ما داموا هلاي ما عندي عصب استقرار سياسي وهلدون نبت قليه يأمن سياسي وهلدون وحرب إنه دجال أدقل الجرائم بحسن وقبل أبو هي أدها العجها إن الرجل يتجريه العجتة لجوريتي تلفونه إن الرجل يتجريه كأنت الغلي إن لباسي شرعي أنت تروريزم لباسي أنت تروريزم لا لباسيه إذا العدي لجوه هلا إن قيب كتاعنا هداي تاعي كان عصرياش ووين ودلك أيوه ما مله وصدف قاب كدر أم مله يا هداي تاعي كوا كشقة استا وريتين تل عقتها سو كشقة استو أو كريمناليس كاوي كم يدين على الشباب إنه مدحوينه كعن أذا كقبته وطلع هدي وكجو ليستو دلكو نبض بمقنها وعن كلات اللي مدحوينها قد يدي بدأ إيوه حدودها الصومالية إن عن هشيز يولا هذا مرنا لغفرك ري أرين تاسي والا ما تابتان سومالي دبا كسو غاري تابتابا شدي هوري دب دب يالو قنوه وحن مدحوينا كولا تلنيها إلهي وحن كبري إياه إنو إلهي أسه اللو أفضو إياه وحن كلا تلنيها إنو حر أحاب عدي هذا تاقيري سي ودي بدك تاقيري سي إياه دي ترتا دان تادي كو غارتا ما أنت كعنت هذه كتيرتا سومالي حر نوي أدار إسكالي مرتي عدنا وقمتي حلاني هكو داف أتمس هكو بحضو ودادا أي سارمت هاي يدريقي الوهشي دبيان لوغا نخون إذا ماذا هذا بيصو أود هذا كرقات أدوك إسكو كرسونو إلها أغنى كرسونو سبحانه وتعالى ومدى السومالي يدنى كرسونو وكبحينا إن شاء الله تعالى بربك أن كتيرنا وكبحينا ملفي عمبان هذا مرينا بريق وفرية chapter 7 إن بدن باتكتي بدي ولا سوء واحد هنا يسا ونحلا يسا سيستم كهرباء سن أو كهرومر سن كي هذا يكون يجي سمح عبد الله فرماجو سيستم كذا قالها كوسة بقري سن ديجيتال بالغرب هي مشهرة عد فرق اللي سامي شلتو وحقوها بيسن إذا ما دي وحقوه سن chapter 7 إن بدن وكمل لقى تخلصي وهو دي اللي سوء دي بدأ دي لقى قصار operation Atlanta aan adigu madax ka tahay dalka dalkuna uu xur yahay wax yar ba ka dhiman hata army embargo in qayb kamid la saaray ay diyaar ku yihiin dawladaha caalamka ah inay ku taageeraan oo kugu taageeraan arintaas marka madaxweynaha waxa kula talinaya si wanaagsan oo sharaf leh
والدولة النمله إن هذا كأنت أقول لك تد دولة الصومالية قرن هذا يقب كذي إن هذا نقوشيش كذي الصومالي ده مكان إن هذا رادس الصومالي ده مكان رادس الصومالي ده قلبات إن هذا دونت الصومالي جبوتي إن هذا دونت الصومالي أنا فدي إن هذا دونت الصومالي وين إن هذا إسرائيل رادس وسعودي أيا لقاهرة قرن هذا يقب يشقق يدور دنيه أيا إنه بلانا تاجر كل جرب تاجر حن الله يبارك لك بريا حلك لوجود يبي إنه كوجو أسطرو كوجو نهيلي إنه كوجو أسطرو كوجو نكالمي لبلا أسبان الله كاجر بريا سبحانه وتعالى إن مرك لك وحنو باقي يا أصحابتي يا تاجر يا شيء دولة دي نبدي نور إن وحد على تي دولة كله وحنو بحنا نعمل بالنفقوي نروره إن إلا تاجر ولا جرب استعمل أو لو هيلي وما دعوينا عندي وهايسا دليل يأد هو سيوجد سيسو يجونا أيفران كان الله دي لومرين لها هي طريق لومرين لها أيفران إن خير بدل ما يدينه تاني يا سومالي أردن بين واحد واحد بليني يا مالين تشن يا طبعا كمي أو عن مالين تدل يرضى يحر نبضى ي S Y L إلى سبحانه وتعالى عدو قد ترضى بدن يدل كاسلية خيرات كيس ي ي يبرواقدي دولان كمية عدوك درسك سجيه من دبده فوق فوقه إنه إلى يدرك كبد بادي إذا تظن كقبته ما ملك هذا الله دورتينا وسهله وفضيه إنه يصير سهلا ومعمولا وقولوا قول إستاذ بالله التوفيق السلام عليكم ورحمة الله وبركاته.